السلام علیکم تو سنگت، میرا نام محمد خلیل چوہان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد خلیل چوہان۔ تو سنگت، بہاول نگر توں پچھے تے چک مدرسے والا 230 ٻوری اتھائیں لہاوݨی ہے۔ لیبر آئی ہے، لیٹ آئی ہے بڑی، ہݨ لہیندے پن۔ ولا اللہ خیر رکھے، ونڄݨا ہے جی تے بہاول نگر غلہ منڈی ہے، ݙو جئیں تے غلہ منڈی اچ مال لہاوݨا ہے، ولا ونڄݨا ہے منچن آباد گودام تے۔ اڄ دی او غلہ منڈی والا لہہ ونڄے تاں چنڳی ڳالھ ہے۔ تے اڄ خالی کرݨے پئے، اللہ مالک ہے۔ اے خالی کر تے ولا غلہ منڈی ونڄݨا ہے بہاول نگر۔ تے اللہ خیر رکھے، او خالی کرنے پچھے ولا ݙیکھدوں جیڑھی پوزیشن بݨی۔ منچن آباد والا شاید گودام والا پتہ ہے اڄ لہندا ہے یا کونا۔ چاہنا سن کچے پکے، کیونکہ ٹائم اتھے 11 تھی ڳئے۔ میں بہاول نگر 20 کلومیٹر سفر ہی رکھیا ہے۔ غلہ منڈی ہے ول سنگت تک پتہ تاں ہے عذاب خدا دا۔ جب اللہ چنڳائی کریسے، جو وی ہویا ٻیا کے۔ اللہ ملدے ہیں اڳلے ولاگ اچ، غلہ منڈی ڄلدے۔ ہاں سنگت، ہݨ ایہا لہے بھا لڳی تے جان چھٹے اتھوں۔ ہݨ اتھوں تھوڑا مال رہ ڳیا، تقریباً کوئی 30 ٻوریاں رہ ڳیاں نے، اے لہیندن ولا ویندوں غلہ منڈی اچ۔ دکان ہے۔ ڈیلر دی دکان ہے، چک مدرسہ۔ اے روڈ ہے سنگت۔ دعا کرو بس خالی تھیوے تے اتھوں نکلوں اڳی تے غلہ منڈی اچ پڄوں، کہ اتھاں غلہ منڈی والا جنجال بھوڳݨا پمسے۔ اتھاں دا تساں پتہ تاں ہے غلہ منڈی دا عذاب ہوندا ہے۔ اے لہے تے ولا ویندوں پچھے غلہ منڈی، ٹائم بڑا تھی ڳیا یار، 12 تھی ڳئے۔ ہل تک 230 ٻوری نہیں لتھی۔ 10، 9:30 وڄے ڈیلر خود ہے، 10، 10:30 وڄے لیبر ایندی آئی ہے۔ بڑا مسئلہ تے کم دھرم پرم تھی ڳیا، ٻہہ ڳیا سارا۔ انشاءاللہ مالک کے پچھے بہتری ہووے، کوئی اللہ چنڳائی کریسے۔ سائیں ولا ہݨ آپاں ڄلدے پیوں غلہ منڈی، آؤ پئے ولا اݙی۔ گھنٹی والے بٹن کوں زور ݙتی، آؤ تے ولا آؤ پئے۔ لاکو غلہ منڈی اچ ملدے ہیں، پرویز کوں گرمی تھی ٻیٹھی ہے۔ کوئی مسئلہ۔ گرمی ہے، بڑی زور دی گرمی ہے، انتہا ہے گرمی دی، اخیر ہے، جیویں اخیر ہوندی ہے نا خانہ، اونویں ہے۔ باقاعدہ اپݨے چینل کوں نا سبسکرائب کرݨا، بھل نہیں ونڄݨا بٹن۔ بٹن دبا تے ولا ایویں آ پیا غلہ منڈی اچ ٻاہندوں تے چاہ پیندوں، ولا بٹا مرندوں۔ یا وہ سنگت سارے ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے وے، فٹ ہو؟ سنگت ایویں چینل اپݨے تے ہک دفعہ ایویں دھوم مچا ݙے، دھوم۔ اے ڄلدے پیوں آپاں غلہ منڈی بہاول نگر والی ہے، تے بہاول نگر رہ ڳئے 17 کلومیٹر سنگت۔ اللہ خیر رکھے، دعا کرو اللہ سئیں وہیکل کنوں بچاوے۔ ٹریفک والے چلو 1000، 500 دا چلان کریندن، کم چل ویندا ہے۔ جیڑھا وہیکل ہے او تاں ولا سدھا سدھا سئیں پتنی 5000، 5000۔ تے لو you تھی ڳیا سنگت، ولا ڄلدے پئے اڳوں ولا غلہ منڈی ہے، جئیں وی اڳی تے ملدے ہیں آپاں۔ اچھا تاں سنگت غلہ منڈی اچ پڳے کھڑے تھے، غلہ منڈی اچ خالی کرݨے پئے تھے۔ تے گودام والا مال ہے جیڑھا 200 ٻوری دی ڈیلر لہیندا پئے، سیل آفیسر ہے، ڳالھ تھی ڳئی ہے۔ باقاعدہ 200 ٻوری ہے جیڑھی، 230 ٻوری او ولا لاسے ڈونگے پھگے ہارون آباد روڈ تے۔ اے ہݨ خالی تھیندی پئی ہے، سنگت کوں ولا نظارہ ݙکھیندے ہیں غلہ منڈی دا۔ غلہ منڈی اچ بڑا حشر ہے خان ہاں۔ ہک گرمی، رستے پورے سورے، یقین کر کے آخرت تھی ڳئی ہے خان ہاں۔ سنگت مال لڳدا پئے، چٹھے لیندے کھڑن۔ اے گاڑی اپݨی کھڑی ہے، خالی کرݨے پئن۔ 200 ٻوری اتھے ہی لہیسن، 230 ولا جیڑھا اڳوں لاوݨی ہے، ولا 200 او سامݨے چٹی دکان نظر آندی پئی ہوسی سامݨے، سامݨے۔ اتھے ہی لاوݨی ہے 200، باقاعدہ 230 ہے جیڑھی او ڈونگے فونگے لاوݨی ہے۔ سیل آفیسر نال ڳالھ تھی ڳئی، اݙے والے نال ہی ڳالھ تھی ہے، بھئی آکھے جیڑھا اتھے ہی جیڑھا نا ڈونگے فونگے لوا ݙیندے ہیں نا۔ تے غلہ منڈی اچ کھڑے سے سنگت، بڑا ماحول بڑا اوکھا ہے، رستے پورے سورے۔ مقصد ہے کہ اے تاں شکر ہے کہ وزن اساں کنے تھوڑا ادھا مال لاتھی ودے تے 60 ٹن ہوندا تاں خان ٹائراں دے دوہیں نکل ونڄن ہا۔ جیڑھا موڑاں تنگ ہن، ہوݙوں مکی آئی پئی ہے بیہو دی ماشاءاللہ۔ مکی غلہ منڈی اچ ہی پئی ہے، مکی تے کݨک، کݨک گھٹ ہے ولا، 5% کݨک ہے تے 80% ہے جیڑھی مکی آئی پئی ہے منڈی اچ۔ بس اللہ خیر رکھے، ایہو خالی کریندے ہیں، ول ݙیکھو پچھے جو نصیب۔ تے اللہ تہاݙا بھلا کرے، زندگی دی خیر ہووے۔ تمام سنگت جتنی ہے اساݙے چینل تے محبتاں ونڈݨ والی، اللہ انہاں کوں ڈھیر ݙیوے۔ سیل آفیسر سئیں، اے ہے اپݨا پینٹ والا۔